بونجور توس، أهلا ومرحبا بكم معايا في فيديو جديد ووصفة جديدة. إذا كنتوا أول مرة كتزوروا القناة كنقدم لكم دعوة باش تشتركوا وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد. Aujourd'hui, on va préparer ensemble une petite douceur, mais avant cela, si vous n'êtes pas encore abonné, je vous invite à activer la petite clochette de notification pour recevoir toutes les nouveautés et abonnez-vous à la chaîne et bien sûr partagez avec la famille et les amis. إذا اليوم غادي نقدموا غادي نصاوبوا مع بعضياتنا واحد ديسير أو التحلية أو لا طورطات بالفواكه وبالكريمة لا كريم باتيسير اللي كتجي رائعة. غادي نصوبها ونديكوريها أو نزينها بالفواكه. على فكرة هاد الوصفة ممكن تزينوها بأي نوع من الفواكه عندكم، ماشي بالضروري تستعملوا نفس الفواكه اللي أنا استعملتهم، يعني ممكن تستعملوا تفاح، بنان، أي فاكهة عندكم موجودة كتقضي الغرض. Donc aujourd'hui on va préparer des petites tartelettes comme vous l'avez vu sur la vidéo. Je vais préparer la pâte sablée faite maison et la crème pâtissière. Restez connectés pour voir comment on fait tout cela. إذا هنايا باش غادي نحضروا العجين ديالنا غادي نحتاجوا جوج ديال الصفار ديال البيض، غادي نحتاجوا كذلك 250 غرام ديال الفرينة أو لا الدقيق الأبيض، غادي نحتاج كذلك 125 غرام من الزبدة، وغادي نحتاج 70 غرام من السكر، وغادي ندير شوية ديال الملحة، يعني واحد القبيصة ديال الملحة في العجين، وكذلك 50 مليلتر من الماء. الماء ماشي ضروري، إلا كان الفرينة ديالكم كتشرب مزيان ما غاديش تحتاجوا تزيدوه، وعلى أي حال انتم عندكم ميزانكم، إلا جاتكم العجينة جارية كتزيدوا شوية الفرينة، والعكس كذلك إلا جاتكم ناشفة كتزيدوا الماء. Voilà maintenant pour faire ma pâte sablée. Donc j'ai pris deux jaunes d'œufs, je les ai blanchis avec 70 grammes de sucre. J'ai rajouté 50 millilitres d'eau parce que j'ai une farine qui absorbe énormément. Si vous avez une farine qui n'absorbe pas, vous n'avez pas besoin de rajouter l'eau. Donc voilà, je vais mettre de côté et là je vais prendre ma farine dans laquelle j'ai mis une petite pincée de sel. Je vais creuser un petit puits comme ça et puis je rajoute 125 grammes de beurre à température ambiante. إذا هنايا فاش كملت داك الخليط، يعني كنخلط البيض مع السكر حتى كيتجانس مزيان، زدت فيه شويه ديال الماء لان الفرينه ديالي كتشرب، وهنايا جيت خديت الفرينه ديالي وزدت فيها الزبده بحراره الغرفه، وكنبقى نحربل بها في يديا حتى كتولي بحال شي رمله صابلي بحال هكايا. وهنا كنجيب هذاك الخليط ديال السكر وصفار البيض وكنضيفو عليها. Donc là, après avoir bien mélangé le beurre avec la farine, je rajoute mon mélange d'œufs et de sucre et je mélange encore. إذا هنا كنبقى نخلطها حتى كتجانس مزيان، ومن بعد كنحطها وكندلكها شويه، هي ما محتاجاش الدلك غير باش تتجانس ليا فقط. إذا كما قلت لكم إلا بانت لكم العجينة جارية كتزيدوا لها شوية د الفرينة والعكس صحيح. Voilà, je mélange ma pâte juste pour obtenir une pâte homogène et je la réserve au frais pendant une demi-heure en attendant que je prépare ma crème. إذا هنا كنديرها في واحد الفيلم بحال هكايا غذائي،
وكنحطها في الثلاجة عادي باش على ما كنوجد الماء باقي. ومن بعد ما بردات العجينة ديالي وشدات راسها غادي نشدها وغادي نسرحها بواحد الرولو باش نصاوب هذيك لي طارطوليت ديالي. على فكرة ممكن ديروها مرة واحدة، يعني الا ما بغيتوش ديروا هادوك الطارطوليت فرديين، ممكن ديروا طارطة واحدة كبيرة مثل طارطة التفاح اللي صوبت معكم من قبل. وبالمناسبة الناس اللي سولتني على العجين كيفاش كيتحضر في الفيديو ديال طرطة التفاح، فممكن تستعملوا هذا العجين هذا، يعني رجعوا للفيديو ديال طرطة التفاح واستخدموا هذا العجين هذا باش تصاوبوها. اذا هنا كنجيو تنقطع واحد الدوائر اللي كتكون كبيره شويه على المول اللي غادي نحط فيه العجينه باش تجيني هي هذيك، وكنحطها فيها بحال هكايا. ومن بعد كنقي من الفوق بالموس، كنقطع داكشي اللي شايط. Après avoir laissé ma pâte refroidir un peu au réfrigérateur, là je vais venir la récupérer. Je l'ai bien étalée finement. Voilà, moi j'aime bien en fait j'aime bien la pâte fine. Après vous faites comme vous voulez. Et là je coupe des cercles un peu plus grands que la taille du moule. Voilà, et après je les place bien dedans et après je nettoie ce qui dépasse avec un petit couteau. Là je refais encore une fois pour que vous voyez bien comment je l'ai fait. إذا هنا كنعاود نكرر العملية مرة تانية باش توضح معكم الصورة. ومن في هذا الأثناء أنا كنكون سخنت الفران ديالي على 200 درجة، ومن بعد كندخلهم يتحمروا واحد 15 دقيقة. Je laisse cuire pendant 15 minutes à 200 degrés. غنحضروا هذيك الكريمه اللي غادي نحشيو بها الطورطات ديالنا. غادي نحتاجوا 250 مليلتر من الحليب، 50 غرام من السكر و30 غرام من الفرينه وشويه ديال الفانيلا، انا غادي نستعملوا ليه سائل، وجوج صفار ديال البيض. Pour préparer ma crème pâtissière, j'ai besoin d'un peu de vanille, donc je l'ai en liquide, ou alors vous pouvez utiliser une gousse de vanille, 250 ml de lait, 50 grammes de sucre, 30 grammes de farine et de jaune d'œuf. هنايا غادي نحط الحليب في واحد الطاوه اولا كاسرونه باش غادي نغليه شويه. غادي نزيد فيه شويه من الفانيلا، وغادي نزيد فيه كذلك نصف الكميه ديال السكر. ما تزيدوش السكر كامل، غير النص، ونخليو النص الاخر نديروه مع البيض. وغادي نديرو هذاك الحليب فوق البوطه على نار مهيله حتى يغلي. Donc là, je vais venir rajouter de la vanille dans le lait. Je rajoute uniquement la moitié de la quantité du sucre et je vais laisser sur un feu doux. Et je reviens pour blanchir mes jaunes d'œufs, donc avec la moitié restante de sucre. اذا هنايا غادي نرجع داك شويه اللي بقى عندي د السكر، نصف الكميه غادي نزيدو على دوك جوج الصفار ديال البيض، وغادي نضيف عليهم هذيك 30 غرام ديال الفرينه. Et je rajoute également de la farine. Donc là je viens rajouter le lait. هنايا من بعد ما غلى الحليب ديالي كنجيبو وكنكبو فوق هذيك الخليط ديالي، وكنعاود نرجعو في الكاسرونه اولا في الطاوه، وكنبقى نحرك، ما تحبسوش من تحرك باش ما تلصق لكمش الكريمه. Et donc je remets le tout à feu doux et je ne cesse pas de remuer. En fait, il faut continuer à mélanger pour que ça ne colle pas tout simplement. Et on laisse au moins 3 minutes pour que la farine soit bien cuite.
هنايا كنجي وكنحط هاديك الكريمة ديالي اللي وجدات عقدات بهذا الشكل هذا، وكنديرها في واحد البلاستيك غذائي ضروري تغطيوها تكون بهذه الطريقة هذه باش ما تكون لكمش واحد القشرة وتخسر لكم الكريمة ديالكم. Donc là, je fais comme ceci, c'est important pour éviter d'avoir une croûte sur ma crème pâtissière. Je laisse dans le frigo à peu près 30 minutes. غنخليه في المبرد 30 دقيقة ومن بعد نرجع ليه. ايوا وكيف ما كتشوفوا طابت ليا العجين ديالي، انا رققتها حيت كتعجبني رقيقه، وانتم الا بغيتوها غليظه شويه تقدروا تخليوها غليظه. هذيك الكريمه كنجبدها من الفريغو اولا من الثلاجه عفوا، وكنخلطها مزيان بواحد الخلاط كهربائي اولا يدوي باش كتعاود تجرى ليا لانها كتكون عاقده. Donc là, j'ai récupéré ma crème pâtissière que j'ai retravaillée un peu à l'aide d'un batteur électrique et j'ai mis dans une douille et maintenant je décore mes tartelettes et je reviens vous voir. إذا هنايا أنا درتها في داك الجيب الحلواني بحال هكاك، بغيتو ديروها غير بالمعلقة أو أي حاجة موجودة عندكم ماشي مشكلة، ماشي بالضروري يكون عندكم هذاك. Là, mes petites tartelettes sont prêtes, donc moi j'ai décoré comme ceci. Vous pouvez utiliser ce que vous voulez comme fruits. J'ai saupoudré un peu avec du sucre glace. Si vous avez aimé ma vidéo, n'hésitez pas à la liker, partagez-la avec vos amis. Et si vous n'êtes pas encore abonné, je vous invite à le faire. Je vous dis à bientôt, à une nouvelle vidéo et une nouvelle recette. إذا هنايا من بعد ما زينت هادوك الطارتولات ديالي على هاد الشكل هذا، كنقدمهم بحال هكا يعني هادي قطعت فيها شوية ديال الشهدية، الكيوي، توت الأرض، والأخرى درت فيها شوية د المشماش، الثالثة درت فيها فقط توت الأرض. المهم هذه كتبقى مسألة اختيارية، أي فواكه موجودين عندكم فانتم ممكن تزينوا بها. إلا عجبتكم لا فيديو ديال اليوم ما تبخلوش عليا بالتعليق بجيم وبالبارتاج، تابوناو في القناة، وتنقول لكم إلى فيديو جديد ووصفة جديدة إن شاء الله. مع السلامة.